لاڙڪاڻي مان اوهان سان اهم خبر شيئر ڪندا هلون ته پيپلز پارٽي جي حڪومت ۾ ئي پيپلز پارٽي جي باني چيئرمين شهيد ذوالفقار علي ڀٽو جي شهر لاڙڪاڻي جي هيء حالت آهي. رات پوندڙ برسات جو پاڻي روڊ تان نيڪال نه ٿي سگهيو آهي، جڏهن ته شهر جو مين بس اسٽينڊ پڻ گندي پاڻي جي لپيٽ ۾ آهي، جنهن سبب شهرين توڙي شهر ۾ ايندڙ مسافرن کي سخت تڪليف جو منهن ڏيڻو پئجي رهيو آهي. شهر جي صفائي سٿرائي لاء هر مهيني ايندڙ ڪروڙين روپيا بجيٽ شهر جي صفائي سٿرائي تي خرچ ٿيڻ بجاء ڪرپشن جي ور چڙهي رهي آهي. شهر جي سڄاڻ ڌرين پاران ميٽروپوليٽن سٽي لاڙڪاڻي لاء ايندڙ هر مهيني ڪروڙين روپيا بجيٽ تين وال ڪندڙ عملي خلاف به سخت تحرڪ به وٺڻ جي گهر ڪئي آهي.